هڪڙو اهڙو اعليٰ عملدار جيڪو هڪ وڏي عهدي تي فائز ٿيو. هڪ يونيورسٽي جي اندر هڪڙو فنڪشن هجي، ان اعليٰ عملدار کي اتي مهمان خصوصي طور گهرايو ويو. جڏهن فنڪشن ختم ٿيو ته شاگردن چيس ته سائين اڳئين سال به توهان کي ايڏو اعليٰ عهدو ڏنو ويو، توهان اسان جي فنڪشن ۾ آيا هيو، توهان کان اسان هڪڙو آٽوگراف گهريو هو. پر توهان چيو ته يار ٿوري مجبوري آهي هڪڙو منٽ ترسو. توهان سان پرابلم ٿي پيو توهان هليا ويو اسان کي آٽوگراف نه ملي سگهيو پر توهان هن سال آيا آهيو اسان جي فنڪشن ۾ اسان کي آٽوگراف ڏيڻو پوندو. ته ان اعليٰ عملدار چيو يار آٽوگراف کوڙ ڏيانو ها پر ڳالهه اها آهي ته هن سال بجيٽ ۾ جيڪي به آٽوگراف آيا آهن مون غريب غربن ۾ ورهائي ڇڏيا. انشاء الله آئنده سال جيڪي ايندا سي توهان کي ڏيندس. هڪڙي همراهه خون ڪيو. خون جو چيائين ته جنهن ڳوٺ جي همراهه جو خون ٿي پيو اهو همراهه مري ويو ته هنن دانهين کڻي آيا وڏيري وٽ ۽ وڏيري کي چيائون سائين فلاڻي ماڻهو اسان جي ماڻهوء کي ماري وڌو آهي اسان کي فيصلو وٺي ڏيو. وڏيري چيو ٺيڪ آهي مان گهرائيندوسانس. خونيء هڪڙي پنهنجي هڪڙي دوست سان جيڪو تمام هڪڙو سياڻو هجيس ان سان صلاح ڪيائين ته هاڻي لازماً وڏيرو مون کان ها ڪرائيندو مون خون ڪيو آهي پر اهڙي ڪا ٽرڪ ڏس جو مان هن ڪيس مان بري ٿي وڃان. ته هن چيس ڳالهه ٻڌ، وڏيرو جيڪو توکان سوال ڪري نه، تون رڳو ڪجانء ٻوهه. چي ٺيڪ آهي ائين ڪندس. وڏيري وٽ وٺي ويس. چي ڏي الله وارا ڏي، تو خون ڪيو آهي نه هن جو؟ ٻوهه. ٻه؟ اڙي مان ٿو چوين تو خون ڪيو آهي نه ڪيو آهي؟ ٻوهه. ڪمدار کي چي ڏي هن کي ڪٽيو. ڪمدار جو ڪٽيس ڪي ٻوهه ٻوهه ٻوهه. وڏيري چيو ڀاء هي ته چريو آهي خون ڪيئن ٿو ڪري سگهي. وڏيري کي ڪيس مان بري ڪري ڇڏيو. ٻاهر نڪتو ته هن همراهه چيس چي ڳالهه ٻڌ ڪيس مان بري ڪرائي ٿو مانء منهنجي مٺائي ڪٿي آ؟ ڪي ٻوهه. هڪڙو همراهه آيو ٽانگي واري کي چيائين ادا او ڀائو ڏي. بس اسٽاپ تي ويندي گهڻو وٺندين؟ چيندا 10 رپيا. ڀلا هي منهنجو سامان کڻي هلندي گهڻو وٺندين؟ چي سامان مفت ۾ کڻي هلندس. چي ڀلا هيئن ڪر منهنجو سامان تون کڻي هل ۽ مان بس اسٽاپ پنڌ ٿو اچان. هوٽل جي ٻاهرئون هڪڙو بورڊ لڳل هو، جنهن بورڊ تي لکيل هو ته جيڪو کائو پيو توهان جو بل توهان جو آئنده نسل توهان جا پٽ پوٽا ڀريندا. همراهه چيو بک به ڏاڍي لڳي آ، هوٽل جو وڃي مال ٿو کاوان. سڌو آيو هوٽل تي وڃي ويٺو، آرڊر ڏئي ڪڪڙ، ڪوفتا، ڪباب سڀ کائي ويو. نو کائي بس ڪئي پيٽ ڀري ڪئي اوئي ته بيرو آيس بل ڏنئي دادو. چي هي بل ڇا جو آ؟ چي بل ڏي ري بل ڇا جو آ؟ چي ڀائي ٻاهر لکيو اٿو. ته توهان جيڪو کائو پيو ڀلي کائو ۽ توهان جو بل جيڪو آهي سو توهان جا پٽ پوٽا يا ايندڙ نسل ادا ڪندو. چي ڏي جيڪو تو اڄ کاڌو آهي ته تنهنجو آئنده نسل ادا ڪندو. هي ڏاڏانء کائي ويو آهي اهو بل ڏي.